کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا جو تساں سارے ٹھیک ہوسو اور الحمدللہ میں وی ٹھیک ہاں دوستو۔ ہک تاں جیڑھے لوک کمنٹ گھن تے، لائک گھن تے چپ کر تے ٻہہ ویندے نے ہنیں واسطے وی، ٹھیک ہے نا؟ تے ولا ہنیں دے ویوز نہیں آندے۔ ویوز اوسن وی سہی تاں کوئی بندہ بھلیا چکیا ہوسی، ہوندی ویڈیو ݙیکھسی ہن تے اونکوں ویوز ملسی۔ نہ تے میں جیکوں کمنٹ کریساں او میݙی ویڈیو تے نہ ہوسی، میں ولا ہوندی ویڈیو تے کݙاں وینداں؟ اے ڳالھ سوچو، ٹھیک ہے نا؟ تساں کہیں دی ویڈیو ونڄ تے واچ کریسو، اوندی ویڈیو کوں لائک کریسو تے کمنٹ کریسو، اوں بندے کوں پتہ لڳسی بھئی یار اے بندہ میݙی ویڈیو تے آئے، میں ایندی ویڈیو تے ونڄاں۔ ایویں تاں کہیں چلدے رہندے چینل۔ ہݨ تساں ویڈیو بݨاؤ، ویڈیو اپلوڈ کرو، بس ولا سم ونڄو۔ ایویں تاں تہاکوں کݙاہیں نہ کوئی کمنٹ کریسی، نہ ہی کوئی لائک کریسی۔ تے میں تہاکوں ایہو پیغام ݙیوݨ چاہنداں کہ بھائی جان، جیڑھا بندہ تہاݙی ویڈیو ݙیکھدے تے لہٰذا مہربانی کر تے ہوندی ویڈیو تساں ݙٹھا کرو، ہونکوں کمنٹ وی کیتا کرو تاکہ ہوندا وی حوصلہ افزائی تھیوے۔ ولا او ݙوجھی وار ولا تساں اپلوڈ کرو تے ولا تہاݙی ویڈیو ݙیکھے، ٹھیک ہے نا؟ تے کہیں دی ویڈیو ݙیکھسو تاں تہاݙی کوئی ویڈیو ݙیکھسی، اگر تساں کہیں دی ویڈیو نہ ݙیکھسو تاں ولا کون تہاݙی ویڈیو ݙیکھدے؟ ایویں میں وی ہاں، اگر تساں میݙی ویڈیو تے آ تے میکوں کمنٹ کریسو تاں میں صاف ظاہر ہے ولا وی تہاݙی ویڈیو تے اوساں، ٹھیک ہے نا؟